السلام علیکم، میں تنی بلوچ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل تنی بلوچ۔ اے تساں ݙیکھ سڳدے ہو، روڑا سٹیج ڳئے، لک تھیندا پئے اتھاں روڈ کوں، تے مشین کھڑے ہن۔ اݙے تہاکوں نمی ݙکھا سڳدا جو او پرے رسیاں ہن، اݙے تہاکوں مشین نمی ݙکھا سڳدا۔ اے تساں ݙیکھ سڳدے ہو، اے مشین ہے، لک سٹیندا ودے، تھوڑا تھوڑا اے دھواں نکلدا پئے، تساں اے ݙیکھ سڳدے ہو۔ اے تساں ݙیکھ سڳدے ہو، اچھا خوبصورت، اے ٹھیک ہے، ݙیکھ سڳدے ہو۔ روڑا سٹیندا پئے، ہیٹھوں لک سٹیج کے ولا روڑا سٹینے، ولا پچھے لک سٹیسن، ولا اتوں لک سٹیسن۔ روڑا ہک دفعے لک سٹینے، ولا روڑا سٹینے، ولا لک سٹیسن۔ اے ݙیکھ سڳدے ہو۔ اے مشین ویندی پئی ہے، میں اوندے پچھوں پچھوں ویندا پیاں۔ مشین ہی ویندا پئے تے میں پچھوں پچھوں ویندا پیاں۔ اے ݙیکھ گھنو۔ اے ویندا پئے تے میں ایندے پچھوں ویندا پیاں۔ اے لک سٹیندا۔ اے تساں ݙیکھ سڳدے ہو۔ اے دھوں وی نکلدا ویندے۔ اے دھوں بھا ٻلدا پئے۔ بھا ایہو ہنگر مطلب ہے جی بھا ٻلدا پئے۔ جیسے وی آہدن ساکوں آندا نہیں جو نکل۔ اے ٻلدا پئے۔ اے ودے پھردا، لک تیار کردا۔ اے تساں ݙیکھ سڳدے ہو، اے لک سارا تیار تھیا۔ تائیں کریندے ہیں ویڈیو دا اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو اچھی لڳی۔ جے ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، کمنٹ کرو، زیادہ سے زیادہ شیئر کرو۔ نئی ویڈیو کے ساتھ ملیں گے، تب تک کے لیے اللہ حافظ، بائے بائے۔